لقمان آ کے میرے نال زیادتی کیتی، ویڈیو بݨائی نے میری۔ گاں وک ڳئی ہے، گابا وک ڳئے، گھر دے ٹیئر گاڈر وک ڳئے، میرے برتن وک ڳئے، میں کیڑھی کیڑھی شے کوں میں روواں؟ کہیں نہیں سݨی ساݙی۔ ساکوں ہتھوں دڑکے ݙیندن، جھݨکاں ݙیندن، دھکے ݙیندن میکوں۔ آپ نے پیسے کن کو دیے ہیں؟ تھاݨے دار کوں ݙتے سے۔ میں ایہو اپیل کرݨا چاہنی ہاں کہ میݙے نال جو زیادتی تھئی پئی ہے، اللہ واسطے میکوں او ملی ونڄے۔ میں کجھ نہیں آہدی کہیں کوں۔ خواتین، مریم نواز کی ریڈ لائن ہے، لیکن دن بدن یہ ریڈ لائن ختم ہوتی جا رہی ہے۔ السلام علیکم، میں ہوں بشیر جٹ اور آپ دیکھ رہے ہیں الان ڈیجیٹل۔ ہمارے ساتھ مظفر گڑھ کی ایک فیملی متاثرہ موجود ہے، جن کے ساتھ پچھلے دنوں میں ریپ کیس سامنے آتا ہے۔ ان سے جانتے ہیں کہ ان کے ساتھ کیا ہوا، ان کی زبانی جانتے ہیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، مجھے آپ یہ بتائیں کہ آپ کے ساتھ یہ واقعہ کب ہوا، کیسے ہوا؟ نویں سال دا پہلا مہینہ ہئی، 6 تاریخ دا وقوعہ تھئے، 7 تاریخ تھاݨے تے پیش تھئے ہیں۔ تھاݨے تے وکیل کولوں ڳئے ہیں، اوں کوں ایویں حال سݨوائے سے، اوں ساکوں درخواست لکھ ݙتی ہے۔ ڈی پی او کولوں ڳئے ہیں، ڈی پی او نہیں منی، ڈی پی او انکوائری لکھ ݙتی ہے، ڈی پی او کولوں ڳئے ہیں، ول اوں تھاݨے تے بھیڄے، تھاݨے تے ڳئے ہیں، انہیں انکوائریاں کیتن۔ مقصد ہے ہر بندے کولوں ڳئے ہیں، کہیں ساݙی نہیں سݨی۔ ولا اساں 15 ݙینہہ بعد اساں اتھائیں مریم نواز کولوں آ ڳئے ہاسے۔ مریم نواز جیڑھا ہے نا، آکھے بھئی ٹھیک ہے، اوندا لیڈر آ کے آکھے سی بھئی تساں ایویں ایویں کرو تے ایندا مقصد ہے کہ ایندا مسئلہ حل تھی ونڄے۔ آپ کدھر سے ہیں؟ کوئی ٹینشن نہ آوے۔ جی۔ مظفر گڑھ۔ اچھا، تو وہاں پہ آپ کی کسی نے نہیں سنی جو آپ لاہور پریس کلب کے سامنے احتجاج کرنے آ گئے؟ اتھوں تھی کے ڳئیاں، انہیں ظفر اقبال کوں کال کیتی، لیڈر، اتھوں انہیں سݙوائے، اتھوں تھی کے ڳئیاں، انہیں ول وی نہیں سݨی۔ ول اوں توں بعد چھی انکوائریاں کیتے نے، میݙا کہیں حق نہیں کیتا۔ میں اللہ واسطے میں حق منگدی ودی ہاں۔ میں اور غریب ہاں، میں اٹھ ٻچیں دی ماں ہاں۔ میں کہیں قسم کہیں نال زیادتی کرݨا نہیں چاہندی، میکوں میݙا حق ملیا ونڄے بس۔ اچھا، تو وہاں پہ آپ پولیس اسٹیشن گئی ہیں، وہاں پہ آپ نے درخواست دی ہے، لیکن آپ کی سنوائی نہیں ہوئی وہاں پہ؟ کہیں نہیں سݨی ساݙی۔ ساکوں ہتھوں دڑکے ݙیندن، جھݨکاں ݙیندن، دھکے ݙیندن میکوں۔ تھاݨے دار آہدے تساں کوڑ مریندے وے۔ وکی ودی۔ اچھا، تو آپ ویڈیو کا بتا رہی تھی، وہ ویڈیو کی کیا حقیقت ہے؟ ویڈیو بݨائی نے میݙی، ویڈیو ہے ہک ویڈیو تے میݙے ٻچے چاہندے پئے ہن، میں آ کے ایہو جیہاں ویلا ہئی، میں آ کے ٻچے کھسن، وٹا مارے، میں انہیں کوں وٹا چائی کھڑی ہاں، میݙی او ویڈیو ݙکھائی نے تھاݨے تے، جیڑھی شام کوں آ کے میݙے نال وقوعہ کیتے سی، میݙے کپڑے آ کے چھک گھدے سی۔ 6 تاریخ دا وقوعہ ہے، میݙے آ کے وقوعہ آپ کے ساتھ کس نے کیا؟ وہ آدمی آپ کا کیا لگتا ہے؟ اس کا نام بتائیں۔ او چٹھا ہے، میݙا کجھ نہیں لڳدا۔ او قوم دا چٹھا ہے، اساں بھٹی ہیں۔ لقمان آ کے میݙے نال زیادتی کیتی ہے، میݙے گھر والا ڳئے، میں دھاڑ دھاڑ کیتی ہے، میݙے گھر والا آ ڳئے، میݙا بیٹا کاشف ہی آ ڳئے۔ انہیں آ کے میݙے کپڑے شپڑے جوڑے، تسلی ݙتی نے، ولا ڳئے عثمان، بشیر احمد ڳئے میݙا شوہر۔ او لقمان دے پیو کوں گلہ شکایت ݙتی سی، اوں ہتھوں دھکے دھوڑے ݙے کے میݙے شوہر کوں بھڄا چھوڑے سی، حویلی اچ ول پیٹھا، ایکوں مارے سی، دھکے دھوڑے میکوں وی ݙتے سی، کٹے مارے نے، ساݙے نال ٻہوں بدہودی کریندے کھڑن۔ ہݨ وی میں ٻچے سکولی ٻچے ہن، میں اپݨے ٻچیاں کوں میں کم تے کھڑا کے میں پیسے چا کے اتھائیں لئی کھڑی ہاں۔ میݙی ڳاں وک ڳئی ہے، گابا وک ڳئے، گھر دے ٹیئر گاڈر وک ڳئے، میݙے برتن وک ڳئے، میں کیڑھی کیڑھی شے کوں میں روواں؟ میݙے نال ٻہوں وݙی زیادتی تھئی پئی ہے۔ ہݨ اساں بینک مہربانی تے قرضہ چائی ودے ہیں تے اساں اتھاں آئے ودے ہیں لاہور دے وچ۔ تو وہاں پہ آپ پولیس اسٹیشن گئے ہیں، انہوں نے آپ کا مقدمہ کوئی درج نہیں کیا؟ نہیں کیا بھیا، نہیں کیا۔ کوئی نہیں نے سݨی ساݙی۔ ساݙا انصاف ساکوں چاہیدا ہے بس۔ میں کہیں نال نہ زیادتی کریندی ہاں، نہ میں کہیں نال زیادتی دی ضرورت ہے۔ میݙا حق ملیا ونڄے۔ میں ایݙے شرعام درخواست وی اپݨی چائی کھڑی ہاں، میݙے نال ایݙی وݙی زیادتی تھئی پئی ہے، ول وی کہیں نہیں سݨی۔ اساں ڳاں ویچ کے اساں پیسے بھری کھڑے ہیں، ول وی ساݙی کوئی نہیں سݨدا۔ آپ نے پیسے کن کو دیے ہیں؟ تھاݨے دار کوں ݙتے سے۔ انہوں نے آپ سے مانگے تھے؟ جی ہاں، آکھے نے 70,000 ݙیو، پہلو آہدے لکھ ݙیو۔ اساں ول 70,000 ݙتے سے، اساں آکھے چلو ساݙا شام کوں آکھے پرچہ کٹیندے پئے ہے۔ ساݙے کولوں پرچے دے پیسے گھن گھدے نے، ساکوں ہݨ پرچہ نہیں ݙیندے۔ ایں ڳالھ کوں ہݨ 7 مہینے تھئے ویندن، ہݨ جیڑھے ویلے ویندے ہتھوں بندے کڈھیندن۔ اچھا، تو آپ اینڈ پہ مریم نواز صاحبہ سے کیا اپیل کرنا چاہتی ہیں؟ میں ایہو اپیل کرݨا چاہنی ہاں کہ میݙے نال جو زیادتی تھئی پئی ہے، اللہ واسطے میکوں او ملی ونڄے۔ میں کجھ نہیں آہدی کہیں کوں۔ ساݙے انصاف آہدی ہے، میکوں انصاف ملیا ونڄے سر۔ اساں نہ کہیں لٹیرے ہیں، نہ چور ہیں، نہ جار ہیں۔ او زمیندار ہیں، اساں تازی والے ہیں، اساں ݙیہاڑی تے وینے ہیں، کر کے آنے ہیں۔ ݙو ٻال ہن میرے سکول دے پڑھݨ والے۔ اچھا۔ بے فارم اساں چائی ودے ہیں، ایں ٹائم we اساں دفتر اچ ݙکھا ڳئے ہیں مریم نواز دے۔ تھاݨے تے ݙکھائے سے، ڈی ایس پی کوں ݙکھائے سے، ڈی پی او کوں ݙکھائے سے۔ اساں آکھے ساݙے ٻال سکول پڑھݨ والے نال، مزدوری تے میں سٹی کھڑاں۔ اے بے فارمیں دے نقل ہیں۔ یہ دیکھ لیں آپ، بچے کا بے فارم، یہ ساتھ ہیں ان کے۔ آخر کب تک غریب عوام ایسے لٹتی رہے گی؟ انہیں انصاف کب تک ملے گا؟ میں قرض وچ ٻدھ کے میں ٻالیں کوں ہݨ ٻیلی کھڑا کے ایݙے لئی کھڑی آں۔ ڳاں وک ڳئی ہے، گابا وک ڳئے، میݙے ٹی آر گاڈر وک ڳئے۔ میں دوبارہ اپیل کریندی پئی آں کہ میرا انصاف میکوں ملیا ونڄے۔ میکوں کوئی ضرورت کائنی کہیں دے حق دی۔ بی بی مریم نواز دی مہربانی ہوسی کہ ساݙا انصاف کرے، اساں کوڑے تھیوں، ساکوں گرفتار کر ݙیوے، حق بݨدے ساݙا۔ او کوڑے تھیون، انہاں کوں گرفتار کرے، ساکوں کوئی اعتراض کائنی، اساں تھیسوں، ساکوں کر ݙیوے۔ ہاں، اساں سچے ہیں، سچ تے ٻولیسوں۔ اچھا، وہ جس نے سب کچھ کیا ہے، وہ کوئی زمیندار ہے وہاں کا؟ بڑا زمیندار ہے، او آہدے میݙا 22 کروڑ لڳ ویسی، میں لا ݙیساں۔ تے تیݙی گھر والی کوں اساں ختم کریساں، تیکوں ختم کریساں، اتھاں رہݨ ہی کائنا ݙیساں۔ اے ڳالھ وی او کریندے، واضح کریندے۔ اسی کے ساتھ ہی اپنے میزبان کو دیجیے اجازت اور دیکھتے رہیے اعلان ڈیجیٹل۔